کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا دوست لیاقت خان کوئی، ماشاءاللہ شیخ وان منڈی تے آ ڳئے سئیں۔ جیڑھی رحیم یار خان دے وچ سوہݨے سوہݨے سئیں مکھی چینے ٻکرے کھڑن چا، ماشاءاللہ سئیں جیڑھے کو گاہک آندے کھڑن سئیں۔ ماشاءاللہ کھیرن سئیں، 2027 ہی آوݨ والی قربانی تے لڳسن ماشاءاللہ۔ اے ݙیکھ گھنو، دیدار کر گھنو تے مالک نال ڳالھ کریندے سئیں ماشاءاللہ۔ ایݙے سوہݨے ݙیکھو سئیں، ایݙے ݙیکھو سئیں ماشاءاللہ۔ ٹھیک ہے، ایݙے ݙیکھو ماشاءاللہ۔ ادا کیا حال ہے؟ اے ہک دے پُٹھ دے چوکھے پیسے منگدی، ہک دے؟ 95,000۔ اچھا، اے چھوٹا ٻاہر کڈھ ݙے۔ اے وݙے ہن جیڑھے ماشاءاللہ، اے والے۔ ٹھیک ہے نا؟ اچھا، موبائل نمبر ہے؟ 0306۔ 0306۔ 76 76 63 422۔ 422۔ ناں کیا ہے؟ محمد طارق۔ محمد طارق، گھر کتھائیں؟ خان بیلے۔ خان بیلے۔ قریش تھیندے کیا؟ جی، جی۔ اچھا جی، ماشاءاللہ خان بیلے قریش تھیندے، وپاری آدمی ہے، ݙاڈھ فراڈ والی ڳالھ کائنی، تساں خود وی گھن سڳدے وے۔ ماشاءاللہ، ایݙے دیدار کر گھنو، ݙاڈھ فراڈ والی ڳالھ بالکل کائنی، آ ڳئی سمجھ، تساں خود وی گھن سڳدے، میرا نمبر ہی پروفائل تے لڳا کھڑے۔ باقی ماشاءاللہ کوئی سوہݨے ٻکرے امسن تہاکوں ݙکھیسوں۔ اللہ حافظ۔